مدینۃ الاولیاء ملتان شریف کچہری چوک تے اساں موجود ہیں۔ اقلیتاں دے حوالے دے نال ہک ریلی جیڑھی ہے، عابد چاند صاحب دی قیادت دے وچ جیڑھی ہے ایں ٹائم کچہری چوک تے پہنچی ہے۔ انہاں کولوں ڄاݨدے ہیں کہ اڄ دی ریلی دا، اڄ دی جیڑھی تہاݙی پیدل واک ہے، ایندا مقصد کیا ہے اور کیا آکھسو؟ جی سر۔ آج کے دن کی اہمیت پاکستان کے اقلیتوں کے لیے بہت زیادہ ہے، کیونکہ آج کے دن پاکستان کی پہلی دستور ساز اسمبلی نے پاکستان کی اقلیتوں کی ان قربانیوں، ان وفاداریوں کے صلے میں جو انہوں نے پاکستان کی تخلیق میں اور اس کی تحریک میں اپنی قربانیاں اور انہوں نے اپنی خدمات سر انجام دی تھی، ان کے صلے میں بانی پاکستان نے پہلی دستور ساز اسمبلی سے خطاب کرتے ہوئے پاکستان کی اقلیتوں سے بہت سے وعدے کیے تھے، اور آج کی ریلی کا مقصد ان وعدوں کی تجدید ہے، کیونکہ ہم دیکھتے ہیں کہ پاکستان میں بانی پاکستان کی وفات کے بعد وہ سارے وعدے بھلا دیے گئے ہیں۔ پاکستان کی اقلیتیں استحصال کا شکار ہیں، محرومی کا شکار ہیں، ظلم و جبر کا شکار ہیں۔ کہیں تو ان کی عزتیں محفوظ نہیں ہیں، ان کی بیٹیوں کو جبری طور پر دوسرے مذاہب قبول کرائے جاتے ہیں، جبری طور پر نکاح کیا جاتا ہے، اور ان کی عبادت گاہیں محفوظ نہیں ہیں، حتیٰ کہ ان کا جلاؤ گھیراؤ کرنا انتہائی آسان ہو گیا ہے۔ یہاں تک کہ اقلیتیں اب اپنے آپ کو اس خطۂ زمین پر غیر محفوظ سمجھتی ہیں۔ ہم ان ساری زیادتیوں، سارے استحصال کی پرزور مذمت کرتے ہیں اور حکومت وقت سے مطالبہ کرتے ہیں کہ وہ سارے عوامل جو ان کے حق میں قانون سازی کے لیے رکاوٹ ہیں، ان کو دور کر کے اقلیتوں کے لیے قانون سازی کی جائے، تاکہ یہ بہتر طور پر اس خطۂ زمین پر، جہاں کے یہ خود اس خطے کے وارث ہیں، پاکستان کی اقلیتیں محب وطن ہیں، یہ فطری عمل ہے کہ یہ اس خطے کی اصل وارث ہیں۔ یہ نہ تو کہیں سے ہجرت کر کے آئی ہیں اور نہ انہوں نے کہیں کسی علاقے میں ہجرت کرنی ہے۔ یہ یہاں کی دھرتی کا خمیر ہیں اور انہوں نے یہاں رہنا ہے۔ اس لیے ان کے حقوق کی بجاآوری ان کا حق ہے جو ان کو ملنا چاہیے۔ عابد چاند صاحب، ہک سوال کریساں، جھوک ٹی وی وسیب دی آواز، سرائیکی وسیب وچ ٻولی ونڄݨ والی تمام زباناں دی نمائندگی کریندا ہے، اردو، سرائیکی، پنجابی، پختون۔ خوشی دا تہوار ہووے یا کوئی غم دا تہوار ہووے، ہر زبان دے نال، ہر اقلیت دے نال پیش پیش کھڑا ہوندا ہے۔ جھوک ٹی وی دی اگر نمائندگی دی ڳالھ کریں تے عابد بھائی، ایندے تے کتنے پرسنٹ مطمئن ہو؟ جی، بہت اچھا، بہت اچھا، بہت اچھا۔ جی ناظرین، عابد چاند صاحب ساݙے نال گفتگو کریندے پئے ہن، انہاں دا آکھݨا ایہو کجھ ہے کہ بانی قائد منشور ݙتا، اس منشور دے تحت اقلیتاں کوں انہاں دا حق ݙتا ونڄے۔ ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز نال، ملدے ہیں اڳلے پروگرام وچ۔